السلام عليكم. عليكم السلام. ايش هذا الفن اللي تقدمونه؟ فن العصيل، هذا فن العصيل. نعم. ايوه. هذا في اي مناسبة تقدم؟ مناسبات العرس. ايوه. مناسبات عيد ميلاد، مناسبات يعني عندكم هنا هذا. شيء من الاغاني حافظه من هذا الفن؟ كل الاغاني. ليش عصينا؟ هذا اغاني خضر مريت، لا حول يا عيني. سمعينا مقطع منهم. ما سمعك. اي مقطع من هذا اغاني العصيله؟ ايوه. يسلم علي يدندني لداني دانا يداني ويوسى. هذا يوم نزف المبخرة، هذا يوم نزف المبخرة، هذا المغني. ايوه. يلا حياك الله. طيب.